ۋاي ئايرىلغان ئېقىيايدۇ بىلىنگەن، ئاللا بىلىنگەن. ئاۋۇ بىرگە يەمدۇر جان. جىمى مۈشكۈل ئۈچۈن ئىمكان پەقەت ئەقىل، ۋاي ئەقىل بىلەن پەمدۇر. ئىگەم يارى ئابى، ئاي ئۆلمەيدىغان كىم بار يا؟ ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەرك تىۋىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. بۈگۈنكى ھايات شاھىتلەر پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى پروگراممىمىزدا قازاقىستاننىڭ ياركەنت شەھىرىدە ياشاپ تۇرۇۋاتقان تۇرسۇنجان بەشىروۋ ئەپەندىمنىڭ ھاياتىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، خۇش كەپسىلەر. بۈگۈن ھەم يەركەنتنىڭ جاغدايلىرىنى ھەم بىلگىنىمىزچە ئېيتىپ بەرسەك، ھەم ئاتا-بوۋىمىز مۇشۇ يەركەنتتە تۇغۇلۇپ، يەركەنتتە ئۆسكەن ئادەملەركەن، ئاقساقال بولۇپ، شۇ سورىغان ئادەملەركەن شۇ ۋاقىتلاردا. شىلپەڭزى ھېۋى ساراڭ دەپ بىر ئادەم بولىدىكەن. ئەمدى ئۆزى باي ئادەمكەن، بۇنى ھېۋى ساراڭ دەپ ئەمدى لەقىمى شۇنداق ئىكەندە. شۇ ۋاقتىدا ھېلىقى بىز ئەمدى ھېلىقى چاقچاق دېگەندە يېڭىلماي مۇنداق قىلىپ يۈرگەندە، شۇ ئادەم ئۆيىگە ئەڭ چېتىدىكى بىز ھارۋا كەچلەپ قارىغاي توشۇيمىز دەپ، مۇشۇ نېمىدىن قارىغاي توشۇدۇق. توشۇغاندا، ئالدىمىزدا كېتىپ باردى خەقلەر. كېتىپ بارغاندا، شۇڭا، «ھەي، كۆرگەن ئادەملەر پاراڭ قىلماڭلار، ھېلىقى بىر قىسىم ئادەمنىڭ ئۆيىگە بارايلىق» دەپ قويدۇم-دە، ئەمدى ساراڭ دېمەستىن بىر قىسىم ئادەملەر دېسەم، كېيىنسى شۇ ئاكاڭ مەن دەپ ئۆيگە باشلاپ كىردى. شۇنىڭغا بۇ ئادەم ئەتكەن چاينى ئېتىپ، خوتۇنى يوق ئىكەن-دە. يوق، شۇنىڭ بىلەن ئولتۇرۇپ قالدۇق. ھېلىقى چاي دۈگىلەك جوزا باركەن. ناننى سېلىۋاتىدۇ، يەنە بىر قويدى، چوكا يوق. ھېلىقى تارتمىسى مېنىڭ تەرەپتىكەن. شۇنداق تارتىۋىدىم، بۇ چىقتى تارتما. چىقىپ ھېلىقى چوكىنى ئېلىپ قويسام، بۇ ئادەم كۈلۈپ كەتتى-دە. كۈلۈپ كەتتىغۇ دېسەم، ھەدەڭ كېلىپ قالغاندەك خۇشال بولۇۋاتىمەن. ئۆينىڭ ئېپى-جېپىنى ئېلىپ كەتتىڭ دەپ، ھېلىقى ئادەم چاقچاقنى قايتۇرۇۋەتتى-دە. ھە، توختا. دېدۇق، كېيىن بۇ ئادەمنى ھېلىقى بىر موماي ئىككىسىنى ئالدىغا سېلىپ، كەينى شوئار توۋلاپ ماڭىدىكەن-دە، «يوقالسۇن، بۇ مۇچۇقلار يوقالسۇن» دېگەندىكىن، بۇ ئادەم قانداق قىلىدۇ ھېلىقى يەردە؟ ھېلىقى موماي دەيدىكەن، «نېمە قىلغىنى؟» دېسە، «ئىككىمىزنىڭ تويىنى قىلىۋاتىدۇ» دېگۈدەك مومايغا. باي موماي-دە. شۇنداق قىلىپ نېمە قىلغانىكەن، كېيىنسىگە بۇ كادىرلار قانداق بىزنىڭ پارتىيەنىڭ تۇتقان يولى دېسە، ناھايىتى ياخشى، بىزنىڭ ئىشىكتىن ئۆتكەن ۋاقىتتا «يوقالسۇن بۇ مۇچۇقلار» دېمىسەڭلار، بالىلارنى قورقىدىكەن دەپ. مانا مۇنداق يەنە سۆزنى ئۇرۇپ تۇرغاندا، كېيىن ئىقتىساد قىل، ئىقتىساد قىل دېسە، بالا ياقىسىنى ئېلىپ، ئىت-پىتلىرىنى ئەگەشتۈرۈپ غۇلجىغا كېتىدۇ. بۇ غۇلجا دېگەن بۇ ئادەمنىڭ ئەل-ئاغىنىسى ناھايىتى كۆپ-تە. ئاۋۇ چاقىرىدىكەن، بۇ چاقىرىدىكەن، كېيىن ھېلىقى سەھرادىكى ئاغىنىلىرى بىز تەرەپكە چىقمامسەن دېسە، ئەي، بىلمەمسەن، بۇ خوتۇن خەق دېگەن پۇرۇق چىققىلى بولمايدۇ دەي دېسە، بىر كالا ئەكەپتۇ، بىر توپاق ئەكەپتۇ. ھېلىقىنى سويۇپ، 5 كىلونى 10 كىلوغا ھېساب قىلىپ ئۆتكۈزۈپ، ئاشتاق قىلىپ بىر يىل ئەشەدە ياشاۋېرىپتىغۇ. ياشاپ ئاشتاق يۈرگەندىن كېيىن، كېيىن ئاۋۇ نىزامۇل دېگەن ئاغىنىسى بۇنىڭ ئۆيىگە بارماقچى بولۇپ، بىر كۈنى ئېرىنىڭ يوق ۋاقتىدىن پايدىلىنىپ بارىدىكەن-دە، بېرىپ شۇنىڭ بىلەن قايتىدىغان ۋاقتىدا خوتۇنىغا، «ۋاي، سوغۇق چۈشۈپ قالدى، نان ياقىدىغان چاپىنىڭىز بولسا بېرىڭ، كىيىپ كېتەي» دېگۈدەك. دېسە، «ۋاي، نېمە دېگەنلىرى» دەپ، ئېرىنىڭ يېڭى تىكتۈرۈپ قويغان چېۋەر سىمتۇجۇسكىسىنى كىيگۈزۈپ قويۇپتۇ. مانا مۇنداق ئادەملەر ئۆتكەن ئۆزى. ئېلىخان تۆرىنىڭ ئۇنىڭ نەق مەيداندا كۆرۈشمىدۇق. شۇ ۋاقتىدا بىر ماشىنا بىلەن كېلىدۇ-دە، يەنە ئاشۇ مامتاجنىڭ ئۆيىگە چۈشىدىغۇ بۇلار. شۇ ۋاقىتتا بالىسى ماشىنىدا ئولتۇرۇپ، شاكىلات دېگەننى يېگەن، بىز ھەيران قالغاندا. شۇ ۋاقىتتا ئەمدى ئېلىخان تۆرىدىن ئەمدى ماشىنىدا چۈشكىنىنى كۆردۇق. يەنە بىر ۋاقىتتا كىچىك ۋاقىتلىرىمىز بىزنىڭكى. نېمە قىلىپ ئەمدى ئېلىخان تۆرەملەرنىڭ، ئەمدى ئېلىخان تۆرەمنىڭ كېيىنكى ۋاقىتلىرى بۇ ئادەم، كېيىن بۇنى، بۇ نېمىدە، ئۈرۈمچىلەردە نېمىنى ماھمۇت قەشقىرىنىڭ نېمىسىگە باردۇق. شۇ تۇغقان يەرلەرگە باردۇق-دە. ئەمدى بۇ ماھمۇت قەشقىرىنىڭ ئەمدى بىر ئەۋلىيالىق ئادەمكەن-دە بۇ. بۇ ئادەمنىڭ ئەۋلىيالىقى شۇنداق ئىكەن. بىر بۇنىڭ ناھايىتى قولى ئىشلىق بىر ئادىمى باركەن. بۇ يۈتۈرۈپ قويىدىكەن بۇ ئادەم. يۈتۈرۈپ قويغاندا بىر ئادەم يەيدىغاننىڭ قولىغا چۈشۈپ قالىدىكەن-دە. قارىسا بۇ سېمىز بالا بۇنىڭ پۇت-قولىنى باغلاپ، پىچاقنى سۈرىمەن دېگەن ۋاقتىدا، شۇ يەردە «ئىسىت ھۈنىرىم» دەيدىكەنغۇ، دېگەن، «نېمە ھۈنىرىڭ بار؟» دېگەندە، «زىت-جىگلەم توقۇيمەن» دەيدىكەن. توقۇيمەن دېگەندىن كېيىن، ئەڭ كېيىن ئانى قويۇۋېتىپ، بۇنىڭ زىت-جىگلەم توقۇپ، ئانى باي قىلىدىكەن. ئەڭ كېيىن ئاشۇ نېمە، مەھمۇد قەشقىرى ئاشۇنى تېپىش ئۈچۈن ئېلان قىلىدىكەن. كىم بىر يېڭىلىقنى يارىتىپ كەلسە، شۇنى مۇشۇ دۇنيا بويىچە پادىشاھ قىلىمىز دېگەندە، ئاشۇ ھېلىقىنى زىت-جىگلىمىنى ئەكېلىدىكەنغۇ. مانا مۇنى مېنىڭ خوتۇنۇم توقۇدى دېگەندىن كېيىن، ئەڭ كېيىن ئاشۇ يەردە مەھمۇد قەشقىرى «سېنىڭ خوتۇنۇڭ ئىشتان بار توقالمايدۇ بۇنى تۇماق. ئانى تاپ» دەپ شۇ ۋاقىتتا ئەھۋالنى تېپىپتىكەن. مانا. كېيىنسىگە ئەمدى بۇ ئادەمنىڭ يەنە بىر نېمىسى، ئاشۇ ھېلىقى بىر كۆلگە ھاسىسىنى سۇغا مۇنداق سانجىپ قويۇپ، تەرەت ئالغان ۋاقتىدا، قارا دېگەندەك قىپتۇ، ھېلىقى ھاسا تاياقتىنلا كۆكلەپلا قارىغاچ چىقىپتۇ-دە، ھاي ھاي دېرەك بولۇپ قاپتۇ. شۇ سۇنىڭ ئىچىدە بار ھېلىقىنىڭ يوغانلىقى، ھەممەيدە بىر قارىغاچ بار، بىزنىڭ تۆتىنچى فېرمىدا يوغان قارىغاچ. ئۇنىڭدەك ئىككى ھەسسە ھېلىقى قارىغاچنىڭ يوغانلىقى سۇنىڭ ئىچىدە تېخى باركەن. شۇ مەھمۇد قەشقىرىنىڭ نېمىسىگە، 175 پەلەمپەي بىلەن چىقىدىكەن. چىقىپ، ئەشە نامازلارنى ئۆتەپ، شۇ يەرلەرنى كۆردۇق. ئۇنى نېمە قىلدۇق؟ ئەمدى، ئۇ مانا شۇ ئادەملەرنىڭكى نېمىلىرى ئاشتاق ئىكەن بۇ ياقتا. مەھمۇد قەشقىرىنىڭكىنى، ھازىر ئەمدى مەھمۇد قەشقىرىنىڭكىنى بۇ ياقلاردا، چوڭ بىلىدىكەنغۇ ئادەمنى. شۇنداق ئىشلار ئەمدى بىلگىنىمىز. غېنى باتۇر، مۇشۇ قازاقىستاندىمۇ ياشىدىغۇ؟ قانداق ئۆتتى بۇ يەردىكى ھاياتى؟ بىرەر ئىش قىلدىمۇ؟ ئارام ئالدىمۇ؟ ئاغرىقمىدى؟ قانداق بىر ئۆمۈرلىرىنى بىلەمسىز؟ كۆرۈپ باقتىڭىزمۇ؟ ئەمدى بۇ ياقتا ئۇ ئادەملەرنى يەنە ھۆرمىتى بىلەن ئۆتتى. ئەمدى بۇ ئادەملەر ناھايىتى ھۆرمەتلىك. ھەممە يەردە ئەمدى نېمىسى بار. بۇ يەرگە چىقىپ بىر يەردە باشلىقمۇ قىلىپ قويدى، ئاز زامان ھېلىقى قېچىپ يېڭى چىققان ۋاقىتلاردا. ھەم ئۇ يەردە ھېلىقى ئالدىدا قالغاندا ئۇ يەردە بۇ نېمىنى تۇتىمىز دېگەن ۋاقتىدا، ئاشۇ كونسۇل تەرەپتىن بۇنى چىقارتىۋاتىدىغۇ. قاچ، بۈگۈندىن قالساڭ سېنى قولغا ئېلىپ كېتىدۇ دېگەندىن كېيىن بۇ ياققا چىقىپ كېتىدۇ. چىقىپ ئاشاققا بېرىپ بىر يەرلەردە ئادەملەرنى بىرلەشتۈرۈپ، ئەشەگە باشلىق بولۇپمۇ تۇردى. كېيىنكى ۋاقىتلىرى ئەمدى بىز بولغاندا بۇ ئادەم قەيەرگىلا كەلسە، داستىخاننىڭ ئۈستىدە مېھماندا، مېھمان بىلەن ناھايىتى ھەم شۇنداق. ئەڭ كېيىن يەنە بىر ئاشۇ غېنىكام باتۇرلۇقىنى سۆزلەپ بەرسە، بىر شۇلۇق بىر بالا باردى، يانچۇقچى. شۇنى غېنىكا دەيدۇ. ھېلىقى غۇلجىدا پىت بازىرىدا سىزنىڭ يانچۇقىڭىزدىكى تىيىننى ئېلىۋالغان مەندىم دېدىغۇ. دېسە، ۋوي، سەندىڭغۇ، مەن سېنىڭ ھەدەڭ چىقى دەپ گەپ قىلمىغان دەيدۇ. مۇنداق گەپنى شۇنداق توشنا قىلىدىغان ئادەملەردە. مانا قاراڭ. مانا كىمنىڭ سۆزىگە شۇ سۆزلەرنى قايتۇرۇپ. ئەمما نېمىسى ياخشى ئۆتتى بۇ ياقتا، مەنچە بولغاندا. ناھايىتى ئوبدان تەشكىللەردى، ما نېمىلىرىنى ئۆتكۈزۈپ بەردىغۇ. ھەممە نېمىسىنى ئۆتكۈزۈپ، ئاشاقلاردىمۇ، بۇ شىركەتلەردىمۇ جىق نېمىلەرنى نېمە قىلىپ بەردۇق. شۇنىڭ ئەمدى بۇنىڭ بىر نېمىسى، مۆدىنكام دېگەن ئادەم ئاشۇ ئوق تەگكەندە ئاتنىڭ ئالدىغا ئېلىپ ئۆتكەن ئادەمدى. ئۇ ئادەملەر كېيىن بۇ ياقتا ئاشۇ ئادەم دەپ تولا بۇ يەرگە كېلەتتى، غېنىكام، ئاشۇ ئاغىنىسىنى دەپ. شۇنداق مۇنداق ئۆتتى. ئۇ ئادەممۇ شۇنداق باتۇر ئادەمدى، ئۇمۇ يوغان. شۇ غۇلجىدا چوڭ بولغان ئادەملەركەن ئۇمۇ. ئاشۇنداق سۆزلىرىنى ئېيتار، ئاڭلىغان سۆزلىرىنى، كۆرگەنلىرىنى كۆردۇق. كېيىنكى ۋاقىتلاردا جىق ئەمدى ئارىلىشىپ شۇ داستىخانلاردا كۆپ بىللە بولدۇق. ئەمدى ھېكمەتلىك پاراڭلىرى جىق ئۇ ئادەملەرنىڭ ئەمدى. دادىلىرى ھەققىدە بىرەر توختىلىپ بېرەملا؟ دادىلىرى كىمتى؟ قانداق بولۇپ، نەدە ياشىغان، قانداق ئۆلۈپ كەتتى، نەدە؟ بىزنىڭ دادىمىز ئەمدى دەيمىزغۇ، بۇ ياقتا بوۋىلىرىمىز ئانداق بولغاندىن كېيىن دادىمىزنى بۇ سىبىر تەرەپكە بارسا كەلمەس يول دەيدىكەن، پالاۋاتىدىكەن دادىمىزنى. ئۇ ۋاقىتتا كەلسە كەلمەيدىغان يەركەن، بۇ سىبىر دېگەن ۋاقىتلاردا قاتناش يوق ۋاقىتلاركەندە. شۇ يولدا دادىمىز بىر سۇلارغا ئۆزىنى تاشلاپ، يەنە بىر قىلىپ، يولغا چىقىپ، كېكەچ بولۇپ، قايتىپ كېلىدىكەن شۇ ياقتىن ئامان-ئېسەن. ئاڭغىچە بىزنىڭ ئاپىلىرىمىز ئۇ ياققا ئۆتۈپ كېتىدىكەن. دادامنىڭ بىر سىڭلىسىنى ئېلىپ يەمىنى قىلىدىكەن، بىر چوڭ قىزى بۇ يەردە قالىدىكەن. بۇ يەردە قالغاندىن كېيىن، ئاڭسىكى دادىمىز ئەنە ئاشتاق قىلىپ، شۇ يەردىن يولدا كېكەچ بولۇپ قايتىپ كېلىپ، بۇ ئالمۇتىغا كېلىپ، بىر تاغدا، بىر ئاغىنىسىنىڭ غۇلجا، ئاشۇ ئالمۇتىلىق بىر ئادەمنىڭ ئۆيىدە يېتىپ، تاغدا بىر ياز دورا كولايدىكەن. دورا كولاپ، بىر ئاتنىڭ پۇلىنى تېپىپ، كېيىن مىنىپ ئۆتۈپ، غۇلجىغا ئۆتىدىكەن. غۇلجىغا ئۆتۈپ، ئاڭسىكىن كېيىن شۇ ياقتا بىز تۇغۇلۇپ، غۇلجىدىن. كېيىنسىگە بىر سىڭلىسى ئۇ ياققا ئۆتۈپكەن، بىر قىزى مەيدە قالغاندىكىن، سىڭلىسىنى، قىزىم يالغۇز قالدى دەپ، بۇ ياققا ئۆتكۈزۈۋاتىدۇ. بۇ ياققا ئۆتكۈزۈپ، كېيىن چىقساق، بۇ يەردە شۇ ھەدىلىرىمىز باركەن، كىچىك ئانىلىرىمىز باركەن. شۇلار بىلەن كۆرۈشۈپ، مۇشۇ يەركەنتلىك بولۇپ قالغىنىمىز شۇ بىزنىڭكى. دادىلىرىمىز شۇ ئاقساقال بولۇپ، يەمبىر بولۇپ، يۈز سوراپ، شۇنداق دادىمىزنىڭ ئەمدى قازاق ئىچىدىما، بۇ ناھايىتى دادىمىز گەپكە ئۇستىكەن. سۆزگە، بۇ قازاق بىلەن بولسۇن، يەمبىر بولسۇن، بىر قازاق كېتىپ قالسا، دادىمىزنى، «ۋوي، بېشىر ئاكا، ئۆيگە كىرىپ چاي ئىچىپ كەت» دەپ، بىر-بىرسى بىلەن قاتتىق غالجىڭلىشىدىكەن-دە. شۇنىڭغا ئۆيگە ئەكىرىپ، دادامغا چاينى ئولتۇرغۇزۇپ قويۇپ، تالاغا چىقىپ، ئاتنىڭ ئىككى تاقىسىنى تارتىۋالىدىكەن-دە. تارتىۋالغاندىن كېيىن ئات تېيىلىپ مېڭىپتۇ، دادىمىز ئۇنى گەپ قىلماپتۇ ئانىڭغا. بىر كۈنلەر بۇ قازاق كېلىدۇ، ياقى چاپانلىرىنى يەشمەيدۇ، ئۆيگە كىرىدىغۇ. كىرگەن، «ۋاي، تامۇر كە» دەپ، جوزىغا يۆلەپ ئولتۇرۇپ، ناننى سېلىپ بېرىپ، «ئىش، يە» دەپ تۇرۇپ، چاپىنىنىڭ ئېتىكىنى كېسىپلا، جوزىنىڭ ئاستىغا تاشلاپ قويىدىكەن. بۇ قورساق تويغان خوش چىقىپ كېتىدىكەن. كېيىنسىگە ئۆيگە بارسا خوتۇنى، «ۋاي، چاپاننىڭ ئېتىكى قاندى؟» دېسە، «قەپ، قازاق ئۇنى ئۇرسا، بېشىر ئاكام تۇزىغا تارتىدى» دەپ، قازاقلار ئۆزىنىڭ قويغان نېمىلىرى دەپ ئاشتاق ئۆتكۈزۈپتىكەن. ھەم بىزنىڭكى بەزى بولغاندا بىز بۇ ياقتا شۇ، ئەمدى شۇ تۆت تەڭگە، بەش تەڭگە ئارىلىماي ئاشتا پۇلنى دەۋاتىمىزغۇ، ھېلىقى خەق بىر كاللا تاپقان ۋاقىت بىز نېمە قىلغان. ھەم بۇ سېمىيەلىرىمىز بىلەن بىز ناھايىتى، مەسىلەن، مۇشۇ ئۈجۈم باراڭنىڭ ئاستىغا كۆچەت تېرىپ ئۆزىمىز. شۇنىڭغا بىر ماشىنا ئېلىپ مىنگەندە، كۆچەتنىڭ پۇلىغا، ئېتىزنىڭ ماياق تۇرسۇن. مانا شۇ ياققا لازا، پومىدور تېرىپ، شۇنى مۇنداق سېتىپ. مانا بىز ئاشتاق قىلىپ، بۇ ياققا چىقىپ، مازاردىكى ئاشۇ پۇل بىلەنلا، يەنە بىرسى بىلەن ئاشتاق نېمە قىلىپ، ناھايىتى خەقنىڭ ئالدىدا ھېلىقى ئۆڭگەن پۇلۇڭ ماڭا يەتكۈچە، ئۆڭگەن ماڭا يەتسۇن دەپ، شۇنىڭ بىلەن بۇ تونۇش بولۇپ كەتكەن. ئەڭ كېيىن ھەر بىر بۇ تويلاردا بولسا، بىر يېڭىلىق چىقىرىپ بېرەلەيمەن ئۆزۈم. قانداق يەردە بولسۇن، چاقچاقتىن بولسۇن، مەيلى قازاقنىڭ ئۆلۈمىدىن بولسۇن، قايىقىدىن بولسا، بىر گەپ تېپىپ بەرگۈچىلىكىم بار-دە. بايىقى ئاتىلاردىن قالغان مىراستا بىزگە. مەسىلەنگە، ئالمۇتىغا بىر باردۇق. بارساق، سەنجەر دەيدىكەن، يەنە بىر دەيدىكەن. ئاشۇنداق چاقچاقچىلار باركەن. شۇ چاقچاقچىلارنى يېڭىپ قويۇۋىدۇق. كوزىكلار شۇنداق دېدى، «بولدى، بىزنىڭ ئەركىن دەپ بىر ئوغلىمىز بار ئالمۇتىدا. ئەركىن، سېنىڭ بىلەن ئوينىمايمىز، داداڭ بىلەن ئوينايمىز» دەپ، بىر ئۆسەك بويىغا چۈشۈپ كەتتى، بىر كۆلنىڭ بويىغا. 500 ئادەمنى مېھمان قىلدى. كېيىن يەنە بىر بارسام، يەنە ئاشۇ 500 ئادەمنى مېھمان قىلدى. شۇ ۋاقىتتا ئاڭدىن كېيىن قايتقان ۋاقتىدا، بالىمىز شوپۇرغا دېدى، «دادامنى يولدا بارغۇچە بەش يەردە مېھمان قىلىپ بارىسەن» دېدى. دېۋىدى، «خوپ» دېدى، بۇ شۇ ئۇيغۇر رايونىغا كەلگۈچە بەش يەردە مېھمان قىلدى. بىر يەردە كاۋاپ ئالدى، ئۇنى ئالدى، بۇنى ئېلىپ، «بالىڭىز بەش يەردە دېگەن، مەن بىرنى ئاشۇرىمەن» دەپ، يەركەنتكە زۋان قىلىۋەتتى. كەلسەك، بىر يەر ساز-پازلارنى قىلىپ، تاماقلارنى قىلىپ، ئەشەدە كۈتۈپ قاراپ تۇرۇپتۇ. مانا بۇ يەرلەردىن ئاشۇنداق ھەر بىر تويغا بارغاندا بىر يېڭىلىق چىقىرىپ بېرەلەيمەن. بىر يېڭى نېمىلەرنى. مۇشۇنداق نېمىمىز بار ئەمدى. ئەمدى دادىمىزدىن قالغان نېمىلەر. ھازىر بىزسىز توي بولمايدۇ-دە، قەيەرگە بولسا. ھازىر ئەمدى بالىلىرىمىزمۇ شۇنداق. بالىلىرىمىزمۇ ھازىر ئاشۇ بىزدىن قالغان مىراس. ھازىر قەيەردە بولسا، بىزنىڭ بالىلار تامادا دەپ قويىمىزغۇ ھازىر تويلاردا. ئاشۇ تامادا بولۇپ، مانا بۇنى ئەنۋەر دېگەن بالىمىز بار. بالىمىز بولسىمۇ، ئەكبەر دېگەن بۇ بىر ۋەتەنپەرۋەر. بۇنى ئۇ نېمىدىن، ئامېرىكىدىن بۇ ياققا بىزگە سالاملارنى يوللاپتۇ. بالىلارنى ياخشى تەربىيەلەپسىز، قەھرىمان بالىلارنى تەربىيەلەپسىز، يەنە بىر قىپسىز دەپ، ئۇ نېمىلەر، خەتلەرنى يېزىپ، ئاشۇنداق ئەۋېتىپ تۇرىدۇ. ھە، بالىلارمۇ يامان ئەمەس. مانا بەش-ئالتە قېتىم ئامېرىكىلارغا بېرىپ قۇرۇق بارمايدۇ. ئاڭاشكە، مۇنۇ ئالمۇتىدا بىرى دەپتىغۇ، ئۇيغۇرنىڭ يارىمى بېشىروپلاردەك بولسا، ئۇيغۇرنىڭ تەقدىرى باشقىنىڭچە بولىدۇ دەپ ھەم شۇنچىلىك سۆزلەر چىقىپ كەتتى. ئانچە سۆزگە ئىگە بولماقمۇ چىڭ نەرسىغۇ. مانا شۇنداق ئالمۇتىلارغا بارسا، قەيەرگە بارسا، قۇرۇق بارمايدۇ، ئەشەگە بارسا مېھمان قىلىۋاتقان، ئۇ قىزىمىز يەنە بىر قىلىۋاتقان ھەممىسىنى. ھازىر ھېلىقى خالىسخان دېگەن ھېلىقى ناخشىچى تاشكەنتتىن كەلگەن. ھازىر مانا شۇنىڭغا ئايدا 300 دوللار تۆلەيدۇ. 100 دوللار تامىقىغا، 100 دوللار ھېلىقى تامىقىنى ئېتىدىغانغا، 100 دوللار كۋارتىرغا ئاشتاق نېمە قىلىدۇ. مانا ئاشۇلارغا ئالمۇتىدا قانداق ئىش بولسا، ئاشۇ قىز دەسلەپ ئاشۇنداق نېمە قىلىپ تۇرىدۇ. ئۇنداق بالىلارنىڭمۇ ھۆرمىتى، ھەممىسى ناھايىتى ياخشى. ئەيدە ئۆزىمىزدە پىلىپپىناس چىقىرىدىغان زاۋۇتلار بار بالىلارنىڭ. قايتا ئۆتۈۋاتىمىز، ئەيتە يامان ئەمەس. ئۇندان ئاللانىڭكى رەھمىتى، ئاتىلارنىڭ دۇئاسىمۇ. ھەم بىزنىڭ ئاڭزىكىن بۇ دادىمىز كىچىك ۋاقتىمىزدا شۇنداق دەيدىغان. سەن مۇشۇ ئاخشىمىسى ياتقان ۋاقتىدا مۇشۇ بىلگەن ساۋىقىڭنى ئوقۇپ يېتىپ، خۇدايىمدىن نېمە تىلىسەڭ شۇنى بېرىدۇ دەتتى-دە. دېسە، ئاشۇ كىچىكلىك ئوقۇيمەن، ئوقۇيمەن، شۇنىڭ بىلەن بىر كۈنى دادا، مەن ئوقۇۋاتامسەن، ئوقۇ، نېمە تىلىدىڭ دېسە، بىر تاي دەپتىمەنغۇ. بىر تاي بەرسە، ياقى يۈگۈرۈك چىقسا، مىنسەم، چاپسام دېسەم، شۇ تاي، بىر تاينى ئېلىپ، بۇ يۈگۈرۈك چىقىپ، ئاشۇ غېنىۋاتىنىڭ ئاتلىرى كەلسىمۇ، بەيگىنى مەن ئالىمەن-دە، سۇلايمان چىقسا، ئۇنى قىلسىما، ھەممىسىنى ئاشۇ بايىقى ئاتلارنىڭ دۇگاسىمۇ، ھەممىسىمۇ ئاشۇنداق ياخشى ئۆتتۇق. شۇ ئاتلار يۈگۈرۈك چىقىپ، بولمىسا نە بايلار ئىشىكىدىن ئاتلارنى ئەكېلىدۇ، يەنە ئۆزەم مىنىمەن، ئۆزەم كەلتۈرىمەن. كېيىن ھېلىقى بۇ شۇنداق دەپتىكەن. بىر مەغپىرەتلىك دېگەن ئادەم كىمنىڭ ئېتى كەلدى دېسە، ۋاي، بېشىركامنىڭ بالىسىنىڭ دېسە، ئۇدۇمىدا بار دېسە، ئۇدۇمىدا بار دېگەن نېمە پاراڭ دېسە، بايا ئاتا-بوۋىمىزدىن تارتىپ ئاشۇنداق ئۆتۈپتىمىزكەن-دە. ئۇنى كېلىدۇ دەپ، ئاشۇنداق باھالارنى بېرىپ خەقلەر نېمە قىلغان. شۇ ئاتلار شۇنداق يۈگۈرۈك چىقىپ، شۇنداق ئويناپ ئۆزىمىز جاھاندىن ئاشۇنداق خۇشال-خۇرام ئۆتۈپ كەلدۇق. بۇ يەردە يەنە بىز مۇ مېچىتلاردا ئەمدى نېمە قىلىمىز، ئەمدى ئىماملارغا بېرىۋاتقان ئەمدى مەسلىھەتلىرىمىز بىزنىڭ شۇنداق. مىسالەنگە، ھازىر مۇنۇ توي-تۆكۈنلەردە، يەنە بىر يەرلەردە شۇ ھاراق ئىچىش كۆپقۇ ھازىر. شۇ نېمە دەيمىز، بۇنى توختاتساق بۇ ئىشنى دەيمىز-دە. ھاراقنى. بۇرۇن ئاتا-بوۋىمىز بۇ ھاراقسىز تاماشىلارنى قىلىپ ھەممىنى ئۆتكەن. ھازىرقى ۋاقىتتا نېمە قىلدى؟ ئەمدى بۇ ھاراق دېگەن شۇنداق نېمە؟ مىسالەنگە كېيىنكى، ھازىر بىر يەرگە چايغا بارساق، مۇ جوزىنىڭ يارىمىدا ھاراق ئىچىۋاتقان، يارىمىدا ئىمام بىلەن مەزىنلەر بىز ئولتۇرۇۋاتقان. بۇ يەردە چوڭلارنىڭ ھېچقانداق بىر قەدىر-قىممىتى يوق. مۇنداق ئېيتقاندا. كېيىن بىز بالىلىرىمىزنى قانداق بىلەن تەربىيەلەيمىز؟ ئۇلار نېمە دەيدۇ؟ بىر نېمە دېسە، ۋوي، بىز ئۆز ۋاقىتلاردا ئىماملار بىلەن بىر جوزىدا ئۇلار ئولتۇراتتى، ئەشەدە ھاراق ئىچىۋېرەتتۇققۇ دەيدۇ. مانا شۇنداق ئىشلارنى كىچىككىنە نېمە قىلساق. ئەگەر سەن توي قىلىدىغان ئىشىڭ بولسا، ھاراق نېمە قىلىدىغان ئىشىڭ بولسا، كەلمەيمىز دېسە، بىر ئېغىز سۆز. بارمايمىز، قىلىۋال ئۆزۈڭ دېسە. ئۇنىڭسىزمۇ بۇرۇن ئاتا-بوۋىمىز قىلىپ كەلگەن نەرسىنى شۇنى يولغا سالغىلى بولىدۇ-دە، ئەمدى شۇنىڭغا تىرىشساق دەپ شۇ مەسلىھەتلەرنى مېچىتلاردا قويىمەن. ھازىر ئەمدى تويلارغا بولسا كۈلكىلىك يەنە بىر نېمە قىلغان، ھەر بىر تويغا بولغان بىر يېڭىلىق، بىر قىزىق پاراڭلارنى چىقىرىپ بېرەلەيمەن-دە. قانداق تويغا بارسا شۇ تويدا شۇ ئادەمنىڭ ئەھۋالىغا قارىتا شۇ يەردە بىر كۈلكىلىك پاراڭلار بولۇپ تۇرىدۇ. بۇ يەردە مەخسۇم تۆرە دېگەن ئادەملەر ئۆتكەن، ناھايىتى سۆزمەن، چېۋەر غۇلجىدىن چىققان. ئىبراھىم قالماق دېگەنلەر چىققان، ئاشۇنداق چاقچاقچى، ئويۇنچىلار. شۇلارغا قارىتا ھېلىقى سۆزنى شېئىر ئارقىلىق دەيمەن-دە ئۇلارغا. شۇ ۋاقتىدا، بىزنىڭ ھازىر بىر يىگىت ياشىمىز بار. نېمە دېگەن، سابىت دېگەن. كۆرۈشتۈڭلارمۇ ئۇنىڭ بىلەن؟ شۇ سابىت دېگەنلەر ئەمدى شۇ نېمە قىلدى. ئۇنى گېزەندە دەيدىلەر مېنى. شۇ كۈندە ئەتىگەنلىكى شۇ مەخسۇم تۆرىنىڭ ئەمدى ئۆزۈم ياسىغان سۆزدە. بۇ مەخسىم تۆرە دېگەن ئۆزى شۇنداق ياخشى ئادەم، ئۆزى غۇلجىدىن چىققان. ئۇنىڭسىز توي-تۆكۈن بولمايدۇ، شۇنداق قىزىق پاراڭلارنى قىلىدىغان نەرسە ئىدى. شۇنىڭغا قارىتا كېيىنكى ۋاقىتلاردا بۇ سەل ھاراققا بېرىلىپ كەتكەندىن كېيىن، ئەڭ ئۆزۈم شېئىر ئارقىلىق تۆرەمگە سۆز قىلسام توختايدۇ، مەست بولغاندا ئەل ئاغىنىسىنى كۆپ يوقلايدۇ. يا بۇ قىلىقىمنى قويمايدۇ، قوشنا سابىت يەپ تويماي دەپ، يوغان قورساق سابىت دېگىنى. ئۇندىن كېيىنكى ۋاقىتلاردا ئۆزۈم ياسىغان سۆزى كۈندە ئەتىگەنلىكى نېمىدە، ئاشۇنىڭ ئۆيىگە چاي ئىچكىلى كىرىدىكەن-دە، داۋۇزنى ئېتىپ قويسا، تامنى ئاتلاپ چۈشىدىكەن، مۇنۇ رىزقىنى قاراڭ دەپ. شۇڭا خوتۇنى دەيدىكەن، ھەي، بۇنىڭ بالىلارنى باقىمىزمۇ، بۇنى باقىمىزمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بىز بەشەيدىن كۆچەيلۇق دېسە، مەخسۇم تۆرە، ياق، كۆچمەيلۇق. ئەمدى كىرگەندە چېيىنىڭ ئېشىنىڭ ئىچىگە تۇزنى جىقراق سالساڭ ئازراق ئىچەمدىكىن دەپتۇ-دە. شۇنىڭ بىلەن ھېلىقى تۇزنى جىقراق سېلىپتىكەن، ئۆتۈپ كەتكەندىكىن بۇ دەيدىكەن ئەر خوتۇنغا، ۋاي ھەدە، ئېشىڭىز ئۇنداق بوپتۇ، مانا كىچىككىنە قايناق سۇ قۇيۇپ بەرسىڭىز، تۇز ئۆتۈپ كېتىپتۇ دېسە، ئاچچىق قىلىپ تۇرغان خوتۇن سوغۇق سۇنى قۇيۇپ بېرىپتۇغۇ. سوغۇق سۇنى قۇيۇپ بەرسە، ۋالا خۇلۇقتا ئىچىۋېتىپ، بۇرۇنراق مۇشۇنداق مۇزلىتىپ بەرگەن بولسىڭىز، ۋاقچە نەچچىنى ئىچەتتىم دېگۈدەك. ۋاي، ھەي، بولمىدى، ئەمدى بۇنىڭدىن قۇتۇلالمايدىغان ئوخشايمىز. چۈنكى باشقا يەردىن ئۆي ئال دەپ بالىسىنى باشقا يەرگە ئەۋېتىدىكەن. شۇ ئەمگەكچى دېگەن يەرگە كېلىپ، شۇنىڭ بابا ئاياقتا. شۇنىڭ بىلەن بۇنى ئەۋەتسە، شۇنىڭ بىلەن ئۇ ياققا بىر ئۆينى ئېلىپ، زاكالاتنى بېرىپ قايتاي دېسە، ئۇ يەردە سېتىۋالدى دېگەن، يەنە بىر سېتىۋالدىنىڭ ئىنىسى بار، ئىككىسى ئاياقتىن كىرىپتىغۇ. كىرىپ بىزە ئېقى يەردە شۇنداق دەپتۇ بۇ. ۋاي، ۋاي. ۋاي، ئاپا، سېتىۋالدىدىمۇ يوغان بىر ئادەم باركەن، ئاغىنە ئىككىسى باشتاق ناھايىتى ئوبدان بولدى. ئەتىسى ئاخشىمىسى كېلىپ ئولتۇرىدىغان ئوبدان بولدى دېسە، ۋاي بالام، بىر دەردنى ئىككى قىلمايلىق، زاكالاتنى قايتۇرۇپ كەل دېگۈدەك. ناھايىتى ئەمدى ھېكمەتلىك چاقچاقلارنى تۈزۈپ، ھەر بىر يەرگە بارغاندا ھەر بىر ئاشتاق بىر نېمىلەرنى چىقىرىپ بېرەلەيمىز-دە. ھە، ھازىر ئەمدى قەيەرگىلا بولسا، ئاشۇ چوڭلارنىڭ ئىچىگە كىرىۋالساممۇ، ئاشۇ تالاغا چاقىرىپ، ئىككى ئېغىز پاراڭ قىلىپ قويۇڭ دەيمەن. سېنىڭ تۇغقىنىڭ بولمىسام، يەنە بىر قىلمىسام، نېمە قىلىمەن دەيمىز. بىر كۈنى ئالمۇتىدا قازاقىستان بويىچە مەشرەپ ئوينايدىكەن بۇلار. ئويناپ نېمە قىلغاندىكىن، بۇ يەركەنتنى يېڭىپ كەتتىغۇ ئۇيغۇر رايونىدىكىلەر، شۇ ئالمۇتىدىكىلەر. يەركەنتنى يېڭىپ كەتكەندىكىن، كېيىن بۇلار بۇ يەردە چاي قىلغاندىكىن، ماڭا ماشىنا كەپتۇ. باشتا بىزنى يېڭىپ كەتتى، سەن بار دەيدۇ. ئۆي، مەن دېگەن ھاجى تۇرۇپ، مەن ئۇ يەردە ساڭا چاقچاق قىلىپ بېرىمەنمۇ؟ دېسەم، غۇلجىلاردىن كۆرۈۋاتىمىزغۇ، ھەر ساقاللىقلار ئولتۇرىدىغۇ، يەنە بىر قىلىۋاتىدىغۇ، دەپ، ئاخىرى ئاپاردى، باردۇق. بارساق، ھېلىقى، ھە، شۇنىڭ بىلەن بىرىنچى سۆزنى ماڭا بەردى، بەرگەندىن كېيىن مەن شۇنداق دېدىم، مانا بۇ ئۇيغۇر رايونلۇقلار ناھايىتى ئوقۇمۇشلۇق، ھېقىللىق كېلىدۇ. ھېلىقى كەچۈرۈۋېتىڭ دېگەن بىر بار قىزىقچىسى. ھە، خوتۇنلىرى تىللاپ، ئۆز كۆزىگە تۈكۈرۈپ، كەچۈرۈۋېتىڭ دېسە، خۇشال بولۇپ كېتىدىغان خەقلەر دېۋىدىم، چاۋاك دېگەن بولۇپ كېتىۋىدى. ھېلىقىلار بىر ئېغىزمۇ سۆز قىلالمىدى، ھېلىقى چاقچاقچىلار. كېيىن دېمىشمەمسە دېسە، تۇرسۇن ئاكام يەپ قويۇۋاتار بىزنى دەيدۇ. ھېلىقىلار شېئىرلارنى يېزىپ كەپتىكەن، بىرىمۇ شېئىرنى ئېيتالمىدى، يەنە بىرىمۇ قىلالمىدى ھېلىقى يەردە. شۇنىڭ بىلەن بەيگىنى ئېلىپ نېمە قىلدۇق. ئەمدى مەن مۇشۇ كىچىكىمدىن تارتىپ ئۆزۈم ناھايىتى ۋىجدانلىق ئۆتۈپتىمەنكەن. مۇنداق ئۆتكەن، ئاكىمىز بىزدىن 6 ياش چوڭ ئاكام. مۇشۇ ئىنتالغا چىقىپ، مىللىي ئىنقىلاب ۋاقىتلاردا ئىنتالغا چىقىمىز. شۇ يەرگە چىقىپ، قاسساپلار قوي سويىدۇ. ئاكامنى چىقارساق، ئاشۇ ئەتىگەنلىكى ئۇيقۇسىنى ئاچالماستىن چىقمايدۇ-دە، ئەمدى 8 ئۈلگۈرۈپ چىقىش كېرەكتە. ئاياقتىن مۇشۇ سوۋېتنىڭ نېمىسىگە شۇ يەردە قوي سويىدۇ. شۇ يەردە مەن كاللا پاقال چەك توشۇيمەن-دە. شۇ ۋاقىتلاردا ئەمدى يوقسۇزچىلىق ۋاق، يېتىمچىلىك ۋاق. ئەشەدە كۈنىگە ئەشەدىن بىرەر كىلو گۆش ئاپىرىمەنغۇ. ھېلىقى توربىنىڭ ئاستىلىرىغا سېلىپ، تۆپىسىگە بېدىلەرنى سېلىپ، يەنە بىر قىلىپ ئاپىرىپ شۇنداق ئۆتكەندە، شۇنداق ئۆتتۇق. كېيىنسىگە بۇ غۇلجا دېگەن نەرسىنى كۆرمىگەن. بىر كۈنىسى ئەشەدىلا تۆت توغاچنى ئېپلا، غارىپكەشلەرنىڭ ئارىسىغا چۈشۈپلا شۇ غۇلجىغا كېتىپتىمىزغۇ. كېتىپ ئۇ دەريا دېگەننى كۆرمىگەن نەرسە. شۇ باردۇق، بارساق، بۇ ياقتا تېلېگرامما سىمى ئىككى تال ئىدى. بىر يەرگە بارساق 10 تال، بىر يەرگە بارساق 20 تال، ئاشۇنداق قىلىپ بىر دەڭگە يېتىپ بېرىپتىمىز. باردۇق، ئەتىگەنلىكى ھېلىقى ئۇلارنىڭ ئاتلىرىغا قاراپ سۇغۇرۇپ بېرىمىز. ھېلىقى ئاپارغان تۆت توغىچىمىز تۈگىدى، يېنىمىز تىيىن تۈگىدى، ئەمدى قانداق قىلىمىز دەپ، ھېلىقى ئاتلارنى سۇغۇرۇپ، بۇ كونسۇلۋاغ تەرەپكە كېتىپ بېرىپ قارىسام، ئەشەدە مۇنداق دۈگىلەك يەردە پوست تۇرىدىكەن. ھېلىقى ئەمدى ئۇ ۋاقىتلار ماشىنىمۇ يوق، ئەمدى ھارۋىلارنى ماياققا ماڭ، ماياققا ماڭ دەيدىكەن-دە، ھېلىقىنىڭ مۇنداق قىلىپ قاراپ، ئاتتا يېتىپ قاراپ، بىر قېتىم توختالا دېدى-دە، قاچاي دېسەم بولمايدۇ. بىزدىن قورقۇپ كەتتىم-دە، مىلىسنى كۆرۈپ، ئەمدى كىچىكلىك. شۇنىڭ بىلەن قارىسام، ياققا كېلىپ، قارىسام، بىزنىڭ بىر ئاكىمىز بولىدىغان كىچىك دادىمىزنىڭ بالىسى. شۇ بىزنىڭ ئۆيدىن قېچىپ كەتكەن. ئاشۇياققا بېرىپ مىلىس بوپتىكەن-دە. شۇنىڭ بىلەن ھېلىقى باردۇق. ھېلىقى نەگە چۈشتۈڭ پالان بالى دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئاپىرىپ ئاشپۇزۇلداق ئەكىرىپ تاماق ئېلىپ بەردى. ھېلىقى ئاشپۇزۇلنىڭ تامىقىنى يەپ كۆرمەپتىمىزكەن. شۇنىڭ بىلەن ھېلىقى تۇزكام، ئۇنى تۇز سېلىپ بېرىۋىدى، كىچىككىنە دەم كىردى. ئاشۇنداق قىلىپ، ئەڭ بۇ چاي، قەنت، پەنت، جىق بىر نېمىلەرنى ئېلىپ بەردى. بۇ ئاپاملار بۇ يەردە ئەنسىرەپ، نەگە كەتتى دەپ بۇلار يۈرىدۇ. شۇنىڭ بىلەن غاچىدۇق. ئەي، ئاشۇنداق ئاپام ئالدىم يۈگۈرۈپ كېلىۋاتىدۇ، مەن ئالانى كۆرسىتىۋاتىمەن-دە. ئالانى دەپ قويۇپ، ئاپامنى ئالانى تايىقىدىن قۇتۇلۇپ قالدۇق. ئۇ بىر بولدى. ئەڭ كېيىنسىگە ئىمەر ماتروس دەپ بىر ئادەم بولىدىغان. ئۇنى مۇشۇ خىتاينىڭ شپىيونلىرى ئېيتىۋاتقان بۇ سوۋېتنىڭ ئادىمى ئۇ، ئىمەر ماتروس دېگەن شپىيوندا. ئۇ ياقتا ھېلىم چوڭ دېگەن خىتاينىڭ شپىيونى بار. شۇ ئادەمنى تۇتۇپ بېرىدىغۇ. يەنى تۇتۇپ بەرگەندىن كېيىن بۇنى مىلىسقا قاماپ، مۇشۇ تاختايغا مىخنى قېقىپ، ئۇچىنى كىچىككىنە چىقىرىپ قويۇپ، دەسسىتىپ تۇرۇپ سورايدىكەن. ئەڭ ئېغىنتىپ تۇرۇپ سورايدىكەن بۇنى. ئەنە شپىيوننى. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىتلاردا ئەمدى ھېلىقى مېچىتقا كىرسە، بىر كۈنلۈككە مۇنداق بېرەتتى، رۇخسەت قىلاتتى. شۇ ۋاقىتتا ھېلىقى چايغا كىرگەندە، مېچىتقا مېنى بىر كۈن ئاچىقسا يەيدۇ، شۇڭا بىر كۈن ئاچىقىدۇ بۇنى. ئۆيىگە، بۇ ئۆزىنىڭ ئۆيىمۇ يوق، بىرلا ئېتى بار بۇنىڭكى. ئۇ ئېتىنى مەن ئانچە بېقىپ بېرەتتىم. بۇنىڭدا بىر پەتىلپۇن بار. ۋاقىت پەتىلپۇن دېگەن ھېچ بايلاردىمۇ يوق. شۇ ۋاقىتتا ھېلىقى رۇمالىم دېگەن ناخشا بىلەن ماتەم قايغۇسى دېگەن ناخشا شۇ بار. شۇنىڭ بىلەن ئەشەدە نېمە قىلىدۇ بۇ؟ بۇ ئادەمنى ئاخشىمىسى سۇ ياقىلىغان بولۇپ، ئۇ تۇرسۇن ئەرەب دېگەن ئاغىنىسى ئىككىسى چىقىدۇ. سۇ ياقىلىغان بولۇپ، قورغاسقا كېلىپ، ئەي، تۇرۇپ تۇرىدىكەن، بۇ ئۆتۈپ سەۋىتكە. مېنى ماشۇنداق ئۆلتۈرۈۋاتىدىغان ئوخشايدۇ، مەن كەتمىسەم دەپتىكەن، سېنى ئۆلتۈرەلمەيدۇ. بار دەپ بۇ ئادەمنى قايتۇرۇۋاتىدۇ. قايتۇرۇۋاتقاندىكىن قىيناۋەرگەن بۇ ئادەم ئۆلۈپ قالغاندىكىن، بۇ ئادەم شارتلا قىپلا بىر باغقا چىقىپ ئېسىپ قويۇپتۇ. ئەتىگەنلىكى بىزنىڭ مەن ئوكرۇژنى قىپلا، ھېلىقى نېمە قىلىۋالدى-دە بۇنى. ئوكرۇژنى قىپلا، ۋاي، ئىمەر ماتروس قاچتى، قاچتى دېدى. شۇنىڭ بىلەن بىر كەمدىن كېيىن قارىساق، ھېلىقى ئۆلۈكىنى ئاياقتىن ئاچىقتى. ھېلىقى باغقا ئېسىپ قويۇپتۇ بۇ ئادەمنى. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى ئەشەدىن ئۆيىمۇ يوق بۇنىڭ. مېشىتقا ئاپىرىپ يۇيۇپ، شۇنىڭ بىلەن بۇنى كۆمدى. كۆمۈپ شۇ ۋاقتىدا شۇ كۆنسۈللەر كېلىپ ئېچىپ، بىرىنچى قېتىم ئۆلۈكنى ئەشەدە ئاچقىنىنى كۆرگەنبىز. شۇ ئىمەر ماتروس دېگەننىكى. ئانا شۇ ئادەملەر ئۆلۈپ كەتتى. ئەڭ كېيىن، ھېلىم چوڭ دېگەن كېيىنسى بۇ ياققا ئۆتىدۇ. بۇنى ئىنتالغا. ئۆتكەن بىز شۇ ۋاقىتلاردا ھېلىقى كىچىكلىك، ئەشەگە چىقىپ، ھېلىقى بايلار قويلارنى سويۇپ نېمە قىلىدۇ. ئەشەگە ئۆگىنىۋالدۇق-دە. ئەيدە قەنت بىكار يەيمىز. ئەيدە گۆش، تاماق بىكار. ئەشەدە نېمە قىلغاندىلا بىر كەمدىن كېيىن ھارۋىدا ئولتۇراتتىم. بىردەم سولدات دېگەن يىغىپلا كەتتى-دە، يىغىپ كېتىپ، شۇنىڭ بىلەن بىر ئىتنى ئەكىپ ئانداق يەرگە توختىتىپ قويدى. ھارۋىدىن شۇنداق چۈشەي دېسەم، ئىت ماڭا يۈگۈرەيدۇ، ھارۋىغا يۈگۈرۈپ چىقىۋالدىم. ئاشۇنداق قىلىپ تۇردۇق، بىر كەمدىن كېيىن ئوكرۇژنى قىپلا، شۇنىڭ بىلەن ھەممىمىزنى ئەۋېتىپ، ھېلىقى ھېلىم چوڭ دېگەننى، ئانى تۇتۇپ بەرگەننى ئېلىپ قالدى-دە. ئېلىپ قېلىپ، شۇنىڭ بىلەن بىز كەتكەندىن كېيىن، ئەڭ چېگرادىن ئۆتكۈزۈپ، ئېقىن ئېتىۋاتىدۇ. ئانىڭ ئۆچىنى ئېلىپ بەردى-دە، ھېلىم چوڭنىڭ. ئىمەر ماتروسنىڭ كېسىنى ئېلىپ بەردى. مانا شۇ ئادەملەرنىڭ ئاتلىرىنى بېقىپ، ئاشۇ نېمىلەرگە نېمە قىلىپ، كېيىن شۇلارنىڭ ھارۋىلىرىنى ئاشۇنداق قىلىپ ئۆتكەنبىز. سىلىنىڭ بوۋىلىرى قەيەردە تۇغۇلغان، دادىلىرى قەيەردە تۇغۇلغان، سىلى قەيەردە تۇغۇلغان، مۇشۇنى بىرەر قېتىم بەرسە، قەيەردىن چىققانسىلەر سىلەر؟ بىز ئەسلى مۇشۇ يەرنىڭ دەۋاتىمەنغۇ. ئاتا-بوۋىمىز بەشەرنىكى، ئاقساقال بولغان، يەنە بىر بولغان دېگىنىمىز بەشەردىن تۇغۇلۇپ، بەشەردىن نېمە قىلىپ، ئۇ ياققا ئۆتكەن. دادىلىرىمىز ئۇ ياققا ئۆتكەن، ئاياققا قامىلىپ كېتىپ دەيمەنغۇ، كېيىن ئۇ ياققا ئۆتۈپ، ئاشۇ مەن غۇلجىدا تۇغۇلغان ئۆزۈم. غۇلجىدا بىر چوڭ دادىمىز بىر مەسچىتنىڭ ئىمامىكەن، غۇلجىنىڭ شۇ يەردە. ئاپىمىز ئاشۇ مېھماندارچىلىق بېرىپ، شۇ مېھماندا تۇغۇلۇپتىمىزكەن. ئاڭا مېھماندارچىلىقنى ياخشى كۆرىمىز، مېھمان كەلسە خۇش بولىمىز. ئانا باشتىن ئۇنداق كېتىپ بارىمىز. ئەسلى ئەمدى بىز كېتىمىز دەيمىز-دە. بىز بۇ يەر، بىز مېھمان، مۇنداق ئېيتقاندا. بىز بۇ يەرگە بىر مېھمان. بىز ھەم قازاقىستان ناھايىتى ھەم نېمە قىلىپ، بىز نېمە قىلىمىز؟ ھەر ئادەمنىڭ ئۆزىنىڭ نېمىسى. بىز مۇنۇ نېمىگە بارغان ۋاقتىدا، جىددىيدە بىر باي باركەن، تۆت باينىڭ بىرى ئىكەن-دە. شۇ 500 ئادەم ئاپىرىپ مېھمان قىلدى بۇ. 500 ئادەمنى ئەشەدە بىز ساموليوت كەلمەي تۇرۇپ قېلىپ، 5 كۈن ئەشەدە بولۇپ قالدۇق. ئەشەدە نېمە قىلغاندا، مەسچىتمۇ ئەشىنىڭ ئىچىدىكەن، تاماق يەيدىغان ئۆيمۇ شۇ، ھېلىقى ياتاقمۇ شۇ يەردىكەن. بۇ ئۆيدىكىلەر قەيەردە ياتتى، تېلېفون بىلەن ھەر بىر ئۆيدە تېلېۋىزور، تېلېفون بار. ئەشەدە ئاشۇنداق قىلدى. شۇنىڭ ئىچىدە يەنە 20 ئادەمنى بىزنى ئۆيىگە چاقىردى. ئۆيى باردۇق، بېرىۋىدۇق. ئۆيگە بېرىۋىدۇق. مۇشۇ مەككە، مەدىنىدىن نېمىلەرنى ئەكەپتۇ؟ موللىلارنى ئەكەپتۇ. ئەكېلىپ شۇنىڭغا، مۇنۇ ئالمۇتىدا بىر نېمە بار، بىر قارى بار، ئەخمەت قارى دېگەن. شۇنىڭكى قېيىنئاغىسى ھەدىسىنىڭ يولدىشىنىڭ نېمىسى ئىكەندە، شۇنى پېرېۋوتچىلىق ئەكەلدى شۇ يەرگە. ئەكېلىپ شۇلار بىلەن ئالا 500 ئادەم ئەيدە قالدى، بىز يەنە 20 ئادەم ئەشەگە باردۇق شۇنىڭ ئۆيىگە. شۇ 20 ئادەمنىڭ ئىچىدە مەن بار. شۇ يەردە مەسىلە نېمە قىلغاندا، شۇ يەردە مۇشۇ ۋەتەن توغرۇلۇق ئۇلارغا سەل ھال ئېيتقاندەك پاراڭ قىلدۇققۇ. دېيىۋىدۇق، شۇ ئادەم شۇنداق بىر سۈرىنى ئوقۇپ، شۇنداق دېدى. قازاقىستان بىز ئۆز ئالدىمىزغا بىر نېمە بولىمىز دەپ، ئۆزلىرى مۇنداق بىر داۋران كۆتەرگەن ئەمەس. مانا ئاللانىڭ نېمىسى مۇنداق ئايلىنىپ كېلىدۇ دەيدۇ ياخشىلىقى. مانىمۇ قازاقىستانغا كەلدى، بىزگىمۇ بۇرۇن كەلگەن، يەنە كېلىدۇ دەپ بىزگە شۇنچىلىك نېمە قىلىپ بەردى-دە. مانا شۇ ئادەملەر بىلەن بىللە بولدۇق. مانا شۇ يەردە يەنە بىر يېرى، بىز ئاشۇ جىددىنىڭ ئاشۇ ياققا كۆل باردۇق. ئۇ كۆلنىڭ چېتى قەيە، يەنە بىرسى قەيە بىلمەيسىز، كۆپ ئۇخلارسىمان يەرگە چۈشۈپ قالغاندەكلىكى. شۇ يەرلەردە سۇلارغا چۆمۈلۈپ ئەشەدە بولدۇق. بولغاندا شۇ يەردە نامازنى، سۇنىڭ ئىچىدە بىر مەسچىت باركەن، بۇرۇن ئەمدى سۇ يىلدىن يىلغا كۆپەيىدىغان ئوخشايدۇ. شۇ سۇنىڭ ئىچىدە قاپتۇ، ئۆزىنىڭ مۇنداق يول ياساپ، شۇ مەسچىتتە ناماز ئۆتەيمىزكەن، بۇ كۈن چىقىشقا قاراپ ئۆتەيمىزكەن ئۇ يەردە. بايا بۇ قانداق كۈن چىقىشقا قاراپ ئۆتىدۇق دېسەك، باياقى قىلبى مەككە ئۇ ياقتا قالىدىكەن-دە. بۇ ياقتا قالغاچقا بىز قىلبىگە قاراپ ئۆتەيمىزغۇ نامازنى. شۇ يەرنى، شۇ يەرلەرنى كۆردۇق. شۇ يەرلەردىن بولدۇق. شۇ ئادەملەر بىلەن نېمە قىلغاندا شۇ ۋاقتىدا بىر ئىككى ئۇيغۇر بالا چاي قۇيۇۋېتىپ، ئۇيغۇرچە پاراڭ قىلدى. سىلەر ئۇيغۇرچە پاراڭ قىلىۋاتىسىلەرغۇ دېسەك، مۇشۇ ئادەم بىزنىڭ چوڭ دادىمىز، بۇ نېمىدە، بىز غۇلجىدۇق، بىزنى ئاچىقىپ، ھەر بىرىمىزنى بىردىن زاۋۇتنىڭ نېمىسى قىلىپ قويدى دەيدۇ. بىر مۇشۇ قازاقىستاندەك يەر جىددىي. شۇ يەردە پۈتكۈل مۇشۇ ئاياق كىيىمنى ئاشۇ بىر ئادەم تەمىنلەيدىكەن. مانا بايلىق. ئاشۇ ئاياق تاپىشكىنى. مانا ۋاگون-ۋاگون نېمىلەردە كېلىدىكەن. شۇ ئادەملەر بىلەن بىللە بولدۇق، شۇلار بىلەن ئولتۇردۇق. مانا شۇ ئادەمنىڭ بالىسى، دادا، قازاقىستانغا بىر مېچىت سېلىپ بېرەي دەپتىكەن. دەپتىكەن، ھېلىقى ئادەم ئۇنىماپتۇ. بىر تال كۆچەت تىكسەڭمۇ ئۆز يېرىڭ تىك دېگەن. مانا ئاشۇ ئادەمنىڭ ئاغزىدىن ئاڭلا. قاراڭلار. ئەمدى جىق ئاشتاق ئىشلارنى كۆردۇق، يەنە بىر قىلدۇق. ئەمدى ئۈمىدىمىز ئاشاقتا بىزنىڭكى. ئەمدى مۇنداق ئېيتقاندا، مانا بۇرۇن مەيدىمۇ شۇ پاراڭلار بولغان. ھېلىقى بۇرۇن قازاقلار قېچىپ ئۇ ياققا ئۆتكەن ۋاقتىدا سوۋېت قايتۇرۇپ بەر دېگەن ۋاقىت قايتۇرۇپ بەرمەپتىكەن. قايتۇرۇپ بەرمەي بىر نېمىنى، تېكەس كۈنەسنى ئاشۇ قازاقلارغا بېرىپ، ئەشەنى نېمە قىلىپ بەرگەن. كېيىنسىگە مەيدە دېدىغۇ، ئىككى بالا قېچىپ چىقىۋىدى، قايتۇرۇپ بېرىۋىدى، ئۆلتۈرۈۋەتتى بۇ ياقتا ئىككى بالىنى. مانا ئۇ، شۇنى بېتىگە قويدى بەشەدە. ئاشۇ پاراڭلارمۇ بولدى، مانا ئىككى ئادىمىز سىغمىدى بىزنىڭ دەپ. مانا شۇ ۋاقتىدا ئاشتاق نېمە قىلغان. مانا مىسالەنگە ھازىر ئۇيغۇر رايونىنى نېمە قىلغاندا، ئۇيغۇر رايونىنى قۇنايىپ ئاۋدان قىلىمىز دەپ چاتاق سالدىغۇ ئەشەدە قازاقلار. دېگەن ۋاقتىدا، شۇ ۋاقىتتا ئاشۇلار دېدىغۇ مانا، ئۇ ياقتا ئىنقىلابنى غېنى ئاكام ئاچقان ۋاقتىدا غۇلجىنى قازاق ئوبلاست قىلىپ بەرگەن. مانا ئالتاي، تارباغاتايلارنى، ئاشۇلارنى ئوبلاست قىلىپ بەرگەن ھەر قايسىغا. بىز شۇنداق كەڭ نېمە قىلغان. ئۇلار بىزگە كەلگەن ۋاقتىدا كىچىك يەرنى مۇنداق قىلىمىز، ئانداق قىلىمىز دەپ. مۇشۇ ئىشلار بار. ئەمدى خۇدا بۇيرۇسا، بىزگىمۇ كۈن چىقىدۇ، ئايلىنىپ كېلىدۇ دېگەندەك، ئەمدى كېلىدۇ. ئەمدى كېلىپ قالدى، ۋاقتىم توشتى بۇنىڭغا. ئەمدى مانا مەسىلەنگە، مۇنۇ ئۇيغۇر مۇسۇلمان دۆلەت ھازىر بىر قورال چىقىرىۋېلىپ، پۈتكۈل دۇنيا چىقارمايسەن بۇ قورالنى دېسىمۇ ئۇنىماي چىقىرىپ قويۇپ قويدىغۇ. نېمىشقا؟ مانا ئاشۇنى نېمە قىلدى؟ ئەمدى بۇ مەن سادام خۇسەيننىڭ ئۆچىنى ئېلىپ بېرىمەن دېسە، ئامېرىكا نېمە دەيدۇ؟ مەن خىتاي بىلەن سوقۇشىمەن دەپ، ئاندىن قايسىنىڭكى بالدۇر، قايسىنىڭ كەينى ئۇنى ئۇقمايمىز. مانا مۇشۇنداق ئىشلار بار. ئەمدى خۇدايىم ئەمدى بىزگىمۇ بىر ياخشىلىق بار. بۇ ئەمدى خۇدايىم بۇ ئايلىنىپ كېلىدۇ. مانا ھازىر قەشقەر، خوتەنلەردە مۇشۇ قالايمىقانچىلىق ناھايىتى كۆپ. ھېلىقى قوراللىق سوقۇش ئەمەس، تاياق توقماقلار بولۇۋاتقان سوقۇش ناھايىتى قاتتىق بولۇۋاتىدۇ دەيدۇ. خىتاينىڭ ئىچىدىمۇ، ئۆزىنىڭ ئىچىدىن ئۆزى ھېلىقى پارتىيە بىنەتلىرىنى تاشلاپ، يەنە بىر قىلىپ، بۇلار يەتتىگە بۆلۈنىمىز دەپ، مۇنداق نېمە قىلىۋاتىدۇ. شۇنىڭغا قارىغاندا، ئەمدى ئاللانىڭ بىر رەھمىتى كېلىپ قالىدۇ. مۇشۇ ئىشلارغا ئەمدى ئۈمىد قىلىپ تۇرىمىز، ھېلىقى ئۈمىدسىز شەيتان دەيدۇ. ھەر نەرسىگە ئەمدى ئۈمىد قىلىش كېرەك. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھايات شاھىتلەر پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.